اسلام عليڪم ناظرين حق سچ نيوز ٽي وي تي خبرن جو سلسلو جاري آهي رڪن بوڙا رپورٽ جان محمد ابڙو صوفي بزرگ سائين صاحب فقير جي گادي نشين ڊاڪٽر غلام رسول فقرائي پاران مچ ڪچهري ڪرائي وئي مچ ڪچهري ۾ مهمان خاص رئيس نادر خان مري خان محمد مري رشيد خان مري راڻا انور راجپوت پريس ڪلب رڪن بوڙا جو صدر جان محمد ابڙو ڊاڪٽر فرهاد بيگ محمد لائق لغاري وزير محمد لغاري رئيس نبي بخش لغاري محمد خان رئيس محمد رمضان لغاري، رئيس محمد خان لغاري، بشير ڀٽي، محمد لائق سولنگي، رئيس غلام قادر لغاري، رئيس پير بخش غازي گلڻ عرف بيوس، حاجي شاهو خان، مامو جاڳڻ خان، مامو اشرف علي خان، الهورايو سولنگي، شهباز لغاري، رئيس اويس خان لغاري ۽ ٻين سون ماڻهن شرڪت ڪئي. فنڪار غلام رسول فقرائي، طفيل لغاري، دلشير لغاري، استاد ستار بخش لغاري ۽ ٻين فنڪارن ڪلام ڳائي ماڻهن کي جهومائي ڇڏيو.